جی شرپداراں، وشیں سوتے اشکت، رنگ بولان ہمے وڑا گڈی بہر ءَ سر بوتہ۔ تو اے مجلس ءِ یک رنگے کہ مئے آرٹسٹ، مئے فنکار وتی ازم و ہنر، وتی اڑ و جنجالاں بیان کنگا آں۔ تو اے بابت ءَ الما بایدیں دلگوش کرزاں کہ بایدیں ہر شعبہ زندگی ءَ حوصلہ افزائی، دلبڈی، سرکار ءِ ہمراہی ءَ ہر مردم ہم لوٹی، اخلاقی سپورٹ لوٹی تاکہ وتی آرٹ و فن ءَ دیما براں۔ معاشرتی دیمروئی ہمے وڑا بوت کن۔ چاگرد ہمے وڑا دیما رواں، قوم ہمے وڑا دیما رواں کہ ہر شعبہ زندگی ءِ توکا ہوار باں گوں۔ مال ہما کہ جنک استاں کہ جنک ماں یا بچک اے شعبہ آہگ لوٹاں۔ باز مردم پت مات نیلاں، باز گوشاں ہرچ و درچ بازیں، روزگار نیستیں۔ تو آ وتی حساب ءَ چے آہاں دستبندی کنے؟ جی۔ مئے معاشرے توکا چونے آرٹ ءِ سرا پابندی یکے و ریلیجن ءَ جتا۔ ریلیجن ءِ دست مان ایں کہ گوشاں حرام ایں، ادا مرو۔ مطلب، اے وڑی ہچ نی۔ مطلب، قرآن توکا اے وڑی ہچ ذکر نی کہ آرٹ حرام ایں، مجسمہ سازی حرام ایں۔ آ دگہ کیسے کہ تو چن ورشپ کنے، آ حرام ایں۔ ہاں۔ تو ایز اے فنکاری بنائینگا ئے تئی حرام نہ ایں۔ ہاں۔ اور آرٹ ءِ بارے ما کہ بگوشیں کہ ادا آرٹ ءَ بیائے، آرٹ سر شوق ایں، پہ گران کنگ و آرام زورگ نہ بیو۔ جی، ما کنچ تو چی گوشے؟ ما اے گپ ءَ گوشگ لوٹیں کہ we should not suppress our feelings because of the society۔ ہاں۔ ہرچی کہ مئے سوسائٹی کہ مارا دبائینگ ءَ ایں، ما وتی فیلنگز ءَ، وتی کتارسز ءَ را، وتی ایکسپریشن ءَ نا اود چہ بند مہ کناں۔ باز جوان۔ فاطمہ، آپ کیا کہیں؟ ما می‌خواهیم داخلی امیر بگم که قدردان هنر باشین. جی۔ چاہے هنر موسیقی باشد، هنر رنگ باشد، هنر چیز باشد، قدردان هنر باشین، چون که هنر که است هر پهلوی زندگی شما ساتھ می‌ده. باز جوان، ماہل، مہگنج و فاطمہ، تو شمئے مہربانی کہ شما مجلس توکا ہوار بوتے گوں۔ لازم ایشی حوصلہ افزائی، دلبڈی، موٹیویشن ضرورت است، انکریجمنٹ کنگی، مردم دلپروش مباں، ہر شعبہ زندگی بیا ہم۔ شرپداراں، رنگ بولان ءِ اے خوبصورتیں عکس مروچی ہمے گڈی بہر ءَ سر بو۔ شرپداراں، اے مجلس ءِ سوجکاریں کلیم اللہ بلوچ، مئے مجلس ءِ انجینئر محمد قاسم، منظور بلوچ و مئے گوما کیمرہ مینی واجہ رفیق کاکڑ صاحب کنگا ایں و اے درائیں ٹیم ءِ نیمگا شمارا اجازت، اللہ ءِ پشت و پناہ بات۔